يستاهلوا. ابو طيزين، انا مليون مرة قلت لك شو تريد من يمي؟ والله ال live عندي 140، انت روح لهاي سمر عندها 3 ملايين، جاي يمي انا؟ روح عند ام الياس. والله هذا ابو طيزين ما راح يحل عني. والله شو اسوي له هذا؟ شو اسوي لك؟ السزين ليش مو طيز واحد؟ ليش طيزين؟ النوب يصورني على مود الفيديو يطلع يدز لي وردة. هسه تعال هنا، والله ما راح اعوفك. دز هدية حلوة وبعدين روح. دز لي وردتين وبعدين تشهرني. كيف يا أبو طيزين؟ يا اختي كي يدز غير جوج وردات. اقول لك انت وين رحت؟ تعال دز هدية حلوة وبعدين روح. فد كلاوجي انت.